لليسر زينب اجت قوم تلقاها، لليسر زينب اجت قوم تلقاها. يا ابا عبد الله، يا ابا عبد الله، يا ابا عبد الله. كل سنة اقصد لمشي بيد شايل رايه، كل سنة اقصد لمشي بيد شايل رايه، واسمه هو سجله دفتر المشايه. ما ابد له الطبع واعتنين عناية، ما ابد له الطبع واعتنين عناية. حبه يمحل الذنب والذنوب هواية، خدمته تنجيني وحده لكن عيني. كل سنة اقصد لمشي بيد شايل رايه، كل سنة اقصد لمشي بيد شايل رايه، واسمه هو سجله دفتر المشايه. ما ابد هالطبع واعتنيه عناية، حبه يمحل والذنوب هواية، خدمته تنجيني وحده ساكن عيني. يا ابا عبد الله، يا ابا عبد، يا ابا عبد الله، يا ابا عبد الله. لليسر زينب اجت قوم تلقاها، لليسر زينب اجت قوم تلقاها. يا ابا عبد الله، يا ابا عبد الله، يا ابا عبد الله، يا ابا عبد الله. هذا درب المغفرة عنا ما يمنعونه، داعش بزود الحشد والله نعمة عيونه. احنا شيعة من قبل بالوفا يعرفونه، شفوف قدمنا ونحر غير اللي فجرونه. فدوى لاجل سنيني، فدوى لاجل سنيني، وحده ساكن عيني. يا ابا عبد الله، يا ابا عبد الله، يا ابا عبد الله، يا ابا ليسر زينب اجت قوم تلقاه، ليسر زينب اجت قوم تلقاه. يا ابا عبد الله، يا ابا عبد الله. الله كل سنة يزود العدد، كل سنة يزود العدد. يا كثر خطاره والمواكب تنصب تخدم بزواره. حسين سر المصطفى ما عرفنا اسراره، من تاخذ حاجتك لو وقفت بداره، من تاخذ حاجتك لو وقفت بداره. اطلبوا ينطيني، اطلبوا ينطيني، وحده ساكن عيني. فجروا بينا كثر والله ما يردونا، فجروا بينا كثر والله ما ردينا. حسين هو المعتقد خدمته تعلينا، ما نفكر بالتعب تعودت رجلينا، ما نفكر بالتعب تعودت رجلينا. جينا نزحف للصحن كربلا اشتاقينا، جينا نزحف للصحن كربلا اشتاقينا. حسين فكر وديني، حسين فكر وديني، وحده ساكن عيني، وحده ساكن عيني. عما وصلنا المقبرة، عما وصلنا وذيك المقبرة. حسين حسين رحم الله من نادى وحسينا. أعلى صرخة، صرخة، صرخة العاشقين، صرخة المحبين، صرخة الموالين. عما وصلنا المقبرة، عما وصلنا وذيك المقبرة وذولا كان. عما ما بيهم عدل وردنا لهنا. وصلت للقبر، وصلت زينب. ايش قالت زينب؟ قالت احنا سبان، احنا سبين، هنا علي صحا ويا زينب خارجي. خويا هنا سبان، هنا سبيه، هنا علي صحا ويا زينب خارجي. ابو علي حسين بعد شو تقول؟ شو تقول زينب؟ تقول اعزازهن، اريدك تحكي وياي حافظها يمكن. اعزازهن عم اعزازهن كلهم علينا اعزازهن. بعد بعد يا زينب عمه وما لايقنا، ما لايقنا يا ثوب الحزن، ما لايقنا. ودعنا الحسين ومتجهين لابو الفضل، شو نصيح؟ شو نصيح للعباس؟ لبيك يا عباس يا ابو فاضل، طيحتي دقبوك. سلام الله عليك يا ابو فاضل. يا ابو فاضل طاحت ايدك مو وقتها، يا ابو فاضل ضربوا ومتوني وردت، يا ابو فاضل زينب انا الوعدتها، يا ابو فاضل. بعد زينب شو تقول؟ تقول خويا ما انت اللي جبتني وبيدك يا خويا ركبتني. ابو الراية فدوه اوقف لي شوي. خويا دقعد يا خويا وشوف متني، اي بصياط زجر والربط. يا خويا يا ابن امي ابو علي الله وياك. لمح جار هذا البيت للشفاء لقضاء الحوائج. لمح جار مثل لمحة بصر وقت لمح جار، وانا الما يوم من طولي. عمار بن ياسر يقول انا جيران الامام علي 40 سنة، 40 سنة ما شفت خيال زينب. انا لمح جار لمح جار خويا كل الشام لاقاني. سوى الشام بويه هالمنظر هذا، السبايا تمشي والشام تدق بالدفوف. ايه لمح جاير والله خويا شريد اشقف وانا احبالي بدي، يا شريد اشقف وانا احبالي. قمر هاشم بيده شال الراية، قمر هاشم بيده شال الراية، منا شبعت روس المسنايه، منا شبعت روس المسنايه. يلا طلع من الخيمة شد ركابها، زينب تعاين لزمت بابها. طلع من الخيمة شد ركابها، زينب تعاين لزمت بابها. قال هالقوم على وش جابها، هلا خليها تعض نيابها. قال هالقوم على خوش جابها، هلا خليها تعض نيابها. هذا يا جيش اليمر بالذايه، هذا يا جيش اليمر. الله قمر هاشم بيده شال الراية، قمر هاشم بيده شال الراية، منا شبعت روس المسنايه، منا شبعت روس المسنايه. يلا قمر هاشم بيده شال الراية، قمر هاشم بيده شال الراية، منا شبعت روس المسنايه، منا شبعت روس المسنايه. يلا يا طلع من الخيمة شد ركابها، زينب تعاين لزمت بابها. طلع من الخيمة شد ركابها، زينب تعاين لزمت بابها. قال هالقوم على خوش جابها، هلا خليها تعض نيابها. هذا يا جيش اليمر بالذايه، هذا يا جيش اليمر بالذايه. قمر هاشم بيده شال الراية، قمر هاشم بيده شال الراية، منا شبعت روس المسنايه، يلا شبعت روس المسنايه. يلا يا قمر هاشم بيده شال الراية، قمر هاشم بيده شال الراية، منا شبعت روس المسنايه، منا شبعت روس المسنايه. يلا يا قال هاي القومه شلع عيونها، وانتم على العلقوم تشوفونها. قال هاي القومه شلع عيونها، وانتم على العلقوم تشوفونها. تشوفونها، مثل حيدر زينب وقف دونها، كربلاء للأبد ما ينسونها، مثل حيدر زينب وقف دونها، كربلاء للأبد ما ينسونها، يظل جيلي بجيل يحكي بهايه، يظل جيلي بجيل يحكي بهايه، قمر هاشم بيده شال الرايه، قمر هاشم بيده شال الراية. من شبعت روس المسناية، من شبعت روس المسناية. يلا قمر هاشم بيده شال الرايه، قمر هاشم بيده شال الرايه، من شبعت روس المسنايه، من شب يلا قال هاي القومة شلع عيونها، وانتم على العلقم تشوفونها، مثل حيدر زينب وقف دونها، مثل حيدر زينب وقف دونها، كربلاء للأبد ما ينسونها، كربلاء للأبد ما ينسونها، ويظل جيلي بجيلي يحكي بهايه، ويظل جيلي بجيلي يحكي بهايه، قمر هاشم بيده شال الرايه، قمر هاشم بيده شال الرايه، شد علي وقال يبس حلوقها، في الارواح يبوكها، شد علي وقال يبس حلوقها، سيف خطا في الارواح يبوكها، واللي يلاقيني المرارة يذوقها، واللي يلاقيني المرارة يذوقها، ساعة وتلوذ الرجال بنوكها، كون يشهد للفرات ومايه، كون يشهد للفرات ومايه، قمر هاشم بيده شال الرايه، قمر هاشم بيده شال الرايه، قمر هاشم بيده شال الرايه، من شبعت روس المسن، هيه من شبعت روس المسن. يلا يا يشهد علي وقال يبس حلوكها، سيف خطا يا علي حرك فيه، واللي يلاقيني المرارة يذوقها، ساعة وتلوذ الرجال بنوكها، ساعة وتلوذ الرجال بنوكها، كون يشهد للفرات ومايه، كون يشهد للفرات ومايه، قمر هاشم بيده شال الرايه، قمر هاشم بيده شال الرايه، من شبعت روس المسن، من شبعت روس المسن. يلا قمر هاشم بيده شال الرايه، قمر هاشم بيده شال الرايه، من شبعت روس المسنايه، من شب يلا يا ودع اخته وشال سيفه وجوده، من يجي ويقرب على حدوده، ودع اخته وشال سيفه وجوده، من يجي ويقرب على حدوده، صارت الطب الدمم غنايه، صارت الطب الدمم حنايه، قمر هاشم بيده شال الرايه، قمر هاشم بيده شال الرايه، من شبعت روس المسنايه، من شبعت روس المسنايه، قمر هاشم بيده شال الرايه، قمر هاشم بيده شال الرايه، من شبعت روس المسنايه، من شب على كيفك. الله يا حوس بشط الفرات هزوجه، تنعدل هاي الرقاب العوجه، حوس بشط الفرات هزوجه، تنعدل هاي الرقاب العوجه، من دم الكفار صارت روجه، من دم الكفار صارت روجه، والسيوف على الجرف مطعوجه، والسيوف على الجرف مطعوجه، ذوباها وظلت مثنايه، ذوباها وظلت مثنايه، قمر هاشم بيده شال الرايه، قمر هاشم بيده شال الرايه، من شبعت روسنا هاي عباس روسنا. الله يا قمر هاشم بيده شال الرايه، ودع ودع قمر هاشم بيده شال الرايه، من شبعت روسنا مسنايه، من شبعت. الله عاين على حسين من عاين على حسين من الحومه، قال له انا درب اخوي ويومه، قال له انا درب اخوي ويومه، حصتك من الزلم مضمومه، حصتك من الزلم مضمومه، كلها تعلم بالصبط، روح بالحبل، روح بالحبل، كلها تعلم بالصبط. يا علي يا علي عند بس الرسول الغايه، ابو فاضل دين الرسول الغايه، قمر هاشم بيده شال الرايه، قمر هاشم ودع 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 فدوه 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 حبيبي بيدك لوح يلا، قمر هاشم بيده شال الرايه، قمر هاشم بيده شال الرايه، من شبعت روس المسنايه، من شب ودع فدوه ودع العباس، يلا يلا. بصوتك وحنيتك. قمر هاشم بيده شال الراية، قمر هاشم بيده شال الراية، منا شبعت روس المسناية، منا شبعت روس. الله، قمر هاشم بيده شال الراية، قمر هاشم بيده شال الراية، منا شبعت روس المسناية، منا شبعت شبعت روس المسناية. الله، يا عاين على حسين من انا اخوي ويومه، عاين على حسين من الحومه، قال له انا درب اخوي ويومه، عاين على حسين من الحومه، قال له انا درب اخوي ويومه، عاين على حسين من الحومه، قال له انا درب اخوي ويومه، حصتك من الزلم مضمومه، حصتك من الزلم مضمومه، كلها تعلم بالصبط وعلومه، كلها تعلم بالصبط وعلومه، دين من دين الرسول الغايه، عنده بس دين الرسول الغايه. احترقت خيمة زينب جاول العباس، احترقت خيمة زينب. هي هي، على راسك فدوى، على راسك. جاول العباس، احترقت خيمة زينب. جاوين العباس، احترقت خيمة زينب. جاول العباس، احترقت. جاوين العباس، احترقت خيمة زينب. جاول اعلى. جاول العباس، احترقت خيمة زينب. ها ها. جاول العباس، احترقت خيمة زينب. جاوين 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 العباس، احترقت خيمة زينب.